امت کوں پیغام ݙتے نے، صحابہ کوں نصیحت فرمائی نے۔ لمبردار، چودھری، سردار، نواب، پیسے آلے، فیکٹریاں آلے، کارخانے آلے، مالک، گودے، جیندے جیندے ماتحت غریب لوگ تے غریب قسم دے طبقے آلے مزدوری کریندن تے کم کریندن۔ آپ نے فرمایا، میری نصیحت ایہو اے، انہاں دی عزت نفس مجروح نہ کرائے، انہاں دی دھی بھیݨ ہک نہ کرائے، انہاں کوں طعنے نہ مرائے، انہاں کوں ٹوکاں نہ مرائے، انہاں کوں بے عزتی دا نشانہ نہ بݨائے، انہاں کوں چار بندیاں چ ٻہہ کے شرمندہ نہ کرائے، انہاں دی عزت دا خیال کرائے، انہاں دے حقوق دا خیال کرائے، انہاں دے آداب دا خیال کرائے۔ جے میݙے امتی ہو تے میݙی تعلیم ایہو اے، سخت نہ بݨائے، کرخت نہ بݨائے، اپݨے چہرے تے متھے تے تیور نہ آنائے۔ الصلاة وما ملكت أيمانكم۔ میرے نبی فرمائے، نماز دا خیال کرائے، مزدوریں دا خیال کرائے۔ پہلی بات، کئی لوگ مزدوریں نال ایویں الیندن جیویں فرعونی لہجہ ہووے، فرعونی لہجہ۔ میں تہاکوں اڳوں احادیث سݨیساں، اگر دلوں سݨسو، میں بڑیاں کٹھیاں کر کے آیا، تہاݙا ایمان ودھسی، میں تہاکوں قسم چا کے۔ میں اگر تہاکوں اے ڳالھ کراں بھئی میکوں اڄ پتہ لڳے جو مزدور دی کتنا حیثیت ہے، مبالغہ کائنی، پڑھݨ نال۔ تساں اگر اڄ سݨسو تو پتہ لڳسی۔ اے پہلی حدیث ہے نا، ہݨ ݙوجھی حدیث سݨو۔ نبی کریم علیہ السلام دی ݙوجھی حدیث، جناب نبی کریم دے فرمان تے غور کر۔ امام کائنات نے فرمائے، مزدوریں کے مزدوری کراوݨ آلے ہو، مزدوریں کے مزدوریاں کراوݨ آلے ہو، اپݨے پارک سدھے کراوݨ آلے ہو، اپݨے مکان بݨواوݨ والے ہو، اپݨے گھر دے، اپݨی ضرورت دے کم کراوݨ آلے ہو۔ نبی پاک نے فرمائے، أعطوا الأجير أجره قبل أن يجف عرقه۔ میرے نبی فرمائے، میں آمنہ دے لال دی نصیحت ایہو اے، او دنیا دے گودیو، جیڑھے ویلے مزدور تہاݙی مزدوری کر کھڑے، میں آمنہ دے لال دی نصیحت ایہو اے، انہاں دی مزدوری ݙیو۔ کیڑھے ویلے؟ آپ نے فرمائے، أن يجف عرقه، انہیں دا پسینہ اڄاں پگھر کائنا مکا ہووے، انہاں دے ہتھ تے پہلے مزدوری رکھ ݙتی کرو۔ کتنا وݙا مقام ہے، نبی سئیں کوں کیا ضرورت ہے مزدوریں دے حق بیان کرݨ دی؟ اڄ ونڄ پیا، سویرے وت چا گھنی میݙے کن۔ کیا پتہ ہوئی تیݙے 1500 نال اوندی کنی پکدی ہئی، ظالما۔ تیں 1000 جیڑھا ݙیوݨا ہا، ہیں نال تے اوں شودے گھر ٻالیں دے بسکٹ ݙیوݨے ہن۔ تیں کہ سویرے گھنی، سویرے آئے تیں کہ سویرے گھنی، سویرے آئے تیں کہ سویرے گھنی۔ اے حدیث کیݙے کریسیں؟ پگھر سکݨ کے پہلے، پسینہ سکݨ کے پہلے۔ ایندے اچ راز ہے، ایندے اچ راز ہے، حکمت۔ پسینہ سکݨ کے پہلے جیلے مزدوری ݙیسیں، او مزدوری تے گھٹ خوش تھیسی، تیݙے تے ڈھیر خوش تھیسی۔ تیکوں دعائیں ڈھیر ݙیسی، تیݙے کم اچ برکت ڈھیر پوسی، اے فلسفہ ہے۔ میرے نبی علیہ السلام دی تریجھی حدیث، میں صرف حدیثاں سݨیساں تہاکوں۔ جناب نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی تریجھی حدیث، جناب رسول کریم علیہ السلام نے کتنا پیاری بات فرمائی ہے۔ مزدور ڈے منیندے تے ہوسو، لیکن مزدوریں دی اہمیت دا اندازہ لاؤ۔ میں تاں آپ حیران ہویا، میرے نبی نے کتنا پیاری بات سمجھائی ہے۔ امام کائنات نے فرمائے، جیڑھے ویلے تہاݙے کے کوئی مزدور آوے، تہاݙے کے جیڑھے ویلے کوئی تہاݙا خادم آوے، تے تساں کھاݨا کھاندے ٻیٹھے ہووو، روٹی کھاندے ٻیٹھے ہووو، سجی پکی پئی ہے، ٻکرا پکا پئے، گوشت پکا پئے، مچھی پکی پئی ہے، روسٹ پکا پئے، تساں گودے ہو، سردار ہو، نواب ہو، ٻالیں نال ٻیٹھے ہو، گھر ٻیٹھے ہو، مہماناں نال ٻیٹھے ہو۔ امام کائنات دی بات ہے، میں اپݨی بات نہیں کھڑا کریندا۔ اللہ دے پاک نبی فرمائے، ٻیٹھے ہو تے تہاݙا مزدور آ ڳئے۔ امام کائنات نے فرمائے، فليجلسه، پہلا حق ہے کہ مزدور دا ہتھ پکڑ کے اپݨے نال ٻلہا چھوڑیا کرو۔ بندے بݨو، انسان بݨو، تکبر نہ کیتا کرو۔ کپڑے مٹی ہن، میلے ہن، تے تیݙا کم کیتس؟ منہ ہتھ اوندا دھوڑو دھوڑ ہے، تیݙے نال مخلص ہے؟ اوندا ہتھ منہ دھوا، نال ٻلہا۔ میں نہیں آکھیا، درِ یتیم آکھیا، رسول رحمت۔ میں تے آپ حیران ہاں، اتنی وݙی بات۔ جیڑھے ویلے کھاݨا تہاݙے سامݨے ہووے، ایں حدیث دا ہک مطلب جیڑھا میکوں سمجھ آئے، او اے ہے کہ جݙاں وی تساں کھاݨا کھاوݨ لڳو، مزدوریں کوں وی نال ٻلہایا کرو۔ میرے نبی پاک نے فرمائے، فلیأکل معہ، انہیں دے نال ٻہہ کے تساں آپ کھادا کرو تے انہیں کوں وی کھوایا کرو۔ اڳلے جملے تے غور کر، امام کائنات نے فرمائے، فإن أبیٰ، اگر مزدور انکار کر ݙیوے کہ میکوں طلب نہیں، میݙا مقام نہیں، میݙی حاجت نہیں، میݙی ضرورت نہیں، میں نہیں کھا سڳدا، میرے نبی فرمائے، فلیناولہ منہ، ول ایویں کیتا کرو، اپݨے دسترخوان توں کھاݨا چاتا کرو، پیک کر کے اوکوں چا ݙتا کرو، تاکہ اپݨے ٻالیں اچ ٻہہ کے ونڄ کھاسی تے تیݙے واسطے دعائے خیر کرے۔ میں تھوڑی آہدا پیا، میں تے نہیں آکھیا روٹی کھواؤ مزدور۔ میں سجی بݨائی پیا اپݨے واسطے، مزدوریں کوں آکھے تے اے گھن پیسے، ونڄ گھدی آ۔ دال پکڑی آ ذرا ونڄ۔ اے اللہ کوں جند ݙیوݨی۔ جیڑھی شے تیں کھاوݨی ہے، او مزدور ہی کھا سڳدے، کھا نہیں سڳدا، حق ہے اوندا۔ پہلے اوکوں ٻلہا ادب نال، کھڑیاں تڑیاں ہی نہ ݙے۔ اگر او نہیں ٻہہ سڳدا، اوکوں حاجت نہیں، میرے نبی دے الفاظ ہن، فلیناولہ منہ، تیار کر کے پئے، ہو سڳدے او اپݨے ٻالیں دی بکھ دی وجہ توں تیرے نال نہ ٻہہ سڳدا ہووے۔ ہو سڳدے اوندے ذہن اچ ہووے، دھی میری بکھی ٻیٹھی ہے، میں تاں چرغے چاواں، او نہ کھاوے۔ اے حکمت ہے، اوندی غیرت متاں گوارا نہ کرے تیرے کٹھے ٻہݨ دی، کھاݨا اوکوں پیک کر ݙے۔ کتی حدیثاں تھی ڳئے؟ ترائے۔ اڳلی حدیث۔ میرے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی حدیث۔ حوالے ݙیواں تاں وقت تھوڑا ہے، بندہ آ ڳئے۔ آہدے اللہ دے نبی، میرا نوکر ہے، اکثر غلطیاں کریندے، اکثر غلطیاں کریندے۔ سݨو، اکثر غلطیاں کریندے، اکثر غلطیاں کریندے۔ اللہ دے نبی، میں پچھݨا آیا، اے جیڑھا غلطیاں کریندے، ہک واری معاف کر ݙیواں، ول غلطی کریندے میں ول معاف کر ݙیواں، ول غلطی کریندے میں ول معاف کر ݙیواں۔ اللہ دے نبی، پچھݨا اے آ کہ ہک ݙینہہ اچ کتنی لیمٹ دی اجازت ہے کہ میں اپݨے نوکر دیاں غلطیاں معاف کریندا رہواں؟ میرے نبی کریم نے فرمائے، اعف عنہ فی کل یوم 70 مرۃ۔ تیݙا نوکر ہک ݙینہہ اچ 70 غلطیاں کرے، ول وی تیݙا حق ہے، معاف کر ݙے۔ کتی؟ 70 غلطیاں کرے تیݙا نوکر، اے میرے نبی دے فرمان ہن یار، تیݙا حق ہے، درگزر کر، معافی ݙے متاں سنبھل ونڄے، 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 معافی ݙے متاں سنبھل ونڄے۔ تیݙا نوکر، تیݙا غلام، تیݙا ٻیلی، تیݙا مزدور، تیݙے ݙینہہ اچ 70 واری غلطیاں کرے۔ میرے نبی پاک نے فرمائے، ول ایویں کیتا کرو، معاف کر ݙتا کرو، معاف کر ݙتا کرو۔ ہو سڳدے بیچارے دی کوئی مجبوری ہووے۔ امام کائنات نے ایہا تعلیم ݙتی ہے جو انہیں درجہ چہارم آلیاں دا دل نہ ݙکھایا کرو، انہیں غریب طبقہ لوگیں دے اکھاں وچ آنسو نہ آوݨ ݙتے کرو، انہیں نال ظلم تے زیادتیاں نہ کیتیاں کرو۔ میکوں اللہ دے قرآن دی آیت یاد آ ڳئی ہے۔ اللہ آہدے، میں وقت دے فرعون کوں پاݨی اچ غرق کیتا، اوندا قصور ایہو ہا، او جیڑھے دور دے مزدور ہوندے ہن، انہیں مزدوریں تے ظلم کریندا۔ ہا، انہیں مزدوریں دے ٻالیں کوں ذبح کریندا ہا، اپݨے نوکریں کوں ذبح کر کے برباد کر ݙیندا ہا۔ اوندے وزیر ہک ݙینہوار آکھݨ لڳن، فرعون، اگر ساریں کوں ذبح کریندا رہسیں، تیݙی نوکری کوݨ کریسی؟ تیݙی جتی پالش کوݨ کریسی؟ تیݙے گھر دے کم کوݨ کریسی؟ ہک سال دا وقفہ کریندا، ٻئے سال دے ٻالیں کوں ذبح کر ݙیندا۔ اللہ قرآن اچ آہدے، یذبحون ابناءہم، غریبیں تے مزدور طبقہ کوں ذبح کریندا۔ ساکوں فرعون دا تکبر چنڳا نہیں لڳا، اساں اوندی ساری دی ساری آکڑ تباہ کر ݙتی ہے۔ اساں مزدوریں کوں ذبح کرݨ دے بدلے وچ اساں اوکوں دریائے نیل اچ غرق کر ݙتا۔ فرعون وی مزدوریں کوں ذبح کرݨ، یذبحون ابناءہم، جیڑھا ہتھیں آوے ایکوں کوہ چھوڑو، ایکوں کوہ چھوڑو۔ نوکریں، وزیریں، مشیریں آکھیا، خدا، جے اے سارے مر ڳئے تاں تیݙی رڑھ واہی کوݨ کریسی؟ جے اے سارے مر ڳئے، تیݙی مزدوری کوݨ کریسی؟ انسان بݨ۔ ول اوں آکھے، چلو ہک سال جیڑھے ڄوسن، انہیں کجھ نہ آکھسوں، جیڑھے سال ٻئے وت ݙوجھے سال انہیں مریسوں۔ اے ہوون ہی نہ، میکوں اے بھندے ہی نہیں۔ ہوندن نا کئی لوک، بھئی اے میݙے نیڑے ہی نہ۔ بھائی اوئے اوئے، توں، تیݙا کم ہے منشیا، انہیں کوں میݙے نیڑے نہ آوݨ ݙتا کر۔ اللہ دے تکبر ہے جیڑھا فرعون نے کیتا۔ تساں ہی سمجھو ہوندی نسل وچ ہو۔ اے میݙا رسول ہے، میݙا نبی ہے، جیڑھا کائنات واسطے رحمت بݨ کے آئے، جانوریں واسطے، پرندیں واسطے، چرندیں واسطے، ہر مخلوق واسطے، حتیٰ کہ درجہ چہارم دے مزدور طبقہ لوگیں واسطے بھی رحمت بݨ کے آئے۔ کتنی وݙی بات ہے۔ میرے نبی کریم علیہ السلام کتنی نصیحت پئے فرمائے۔ کتنی حدیثاں تھی ڳئے؟ ہاں جی، چار۔ یاد رکھو بیڑے، چار۔ نال میرے نبی سئیں خود ہک ڳالھ کریندے پن جو متاں کوئی عیب سمجھے، اپݨی ڳالھ کیتی نے۔ صحیح البخاری دی حدیث ہے، پنجویں حدیث پیش کرݨ لڳا۔ امام کائنات نے فرمائے، ہک وقت ہوندا، میݙی جرات نہیں اے جملہ بیان کراں۔ میں یتیم مکہ تھی کے پیدا تھیا ہم۔ میݙا ابا کائنا ہئی، دیہات آلیاں دائیاں میکوں فیس دی وجہ توں چاوݨ تے تیار کائنا ہویاں۔ میݙا وت 6 سال دی عمر دا ہامی، اماں فوت ہو ڳئی ہئی۔ 8 سال دی عمر دا ہامی، ݙاݙا فوت ہو ڳیا ہئی۔ میں ول جیڑھے ویلے سیاݨا تھیاں، میرے نبی خود پئے فرمیندن، آہدن مکے دا ہک سردار ہوندا ہا، میں اوں مکے دے سردار دیاں چند پیسیں دے بدلے وچ ٻکریاں چریندا ہامی۔ میں آمنہ دا لال مزدوریاں کریندا رہ ڳیاں۔ میکوں پتہ ہے مزدور دی کیفیت کیا ہوندی ہے۔ میں اللہ دا پیغمبر آپ مکے دے سرداریں دیاں ٻکریاں چریندا ہم۔ تے میکوں احساس ہے کہ ہک مزدور دی حیثیت کیویں ہوندی ہے۔ میرے نبی پاک نے فرمائے، ہر نبی نے ٻکریاں چرائن، صحابی آہدے تساں وی چرائن؟ آپ نے فرمایا، جی ہاں، میں وی چرائن۔ ارعاها علی قراریط لأہل مکۃ۔ میکوں سردار چند سکے ݙیندے ہن تے میں انہاں دیاں ساریاں دی ٻکریاں چریندا۔ میکوں پتہ ہے مزدور دے جذبات کیا ہوندے۔ میں آپ ایں پراسس کے گزریاں۔ شاید اللہ نے ایں واسطے گزاریا ہوسی بھئی انہیں دا تاں نبی بݨنے اڳوں۔ تائیں وت انہیں دے حق بیان کریں۔ تائیں وت انہیں دا خیال کریں۔ ہݨ اڳلی جملہ سݨ۔ میرے نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی کتنا پیاری بات ہے کہ جیڑھا بندہ مزدور دا خیال کرے، اللہ پاک اوندے سارے مسئلے حل کر ݙیندا رہندے۔ امام کائنات نبی کریم علیہ السلام نے اے سارے لوکاں کوں، امت کوں سمجھایا۔ آپ نے فرمایا کہ کتنا مزدوریں دے حقوق ہن، ڈھیر ساریاں حدیثاں ہن۔ اڳلے لفظیں تے غور کر۔ امام کائنات نبی کریم نے فرمائے، صحیح بخاری دی حدیث ہے، ترائے قسم دے مزدور ہن، ترائے قسم دے بندے ہن، جیڑھے دیہات کے شہر دا سفر پئے کریندے ہن، رستے اچ ودے ہن، بارش آ ڳئی ہے، جھڑ بݨ ڳئے، بادل بݨ ڳئے، گاجاں گجݨ لڳ ڳئے۔ میرے نبی پاک نے فرمائے، پہاڑ اچ ہک غار نظر آئی ہے، اے ترئیے غار اچ وڑ ڳئے۔ جیڑھے ویلے غار اچ وڑن، اتوں کے پتھر ڈھاندا ہویا ہے، آ کر کے غار دے منہ تے آ کے رک ڳئے تے غار بند تھی ڳئی ہے۔ ترئیے ڄݨے رل کے زور لیندے رہ ڳئے۔ حدیث ہے صحیح بخاری۔ زور لیندے رہ ڳئے۔ وݙا سارا پتھر آ جیڑھا ہٹݨ دا ناں نہ گھندا۔ پچھے ہک ݙوجھے کوں آکھݨ پئے ڳئن، کوئی زندگی دا چنڳا عمل کیتے وے تے او پیش کرو، متاں اللہ آسانی کرے۔ سارے وارے وارے تے اپݨا عمل پیش کریندے ہن۔ پہلے بندے آکھے، اللہ پاک آ، ہتھ چاتی ٻیٹھا، سارے آمین آہدے ٻیٹھے ہن۔ آہدے، اللہ میں ٻکریاں دا چرواہا ہم، غریب جیہاں بندہ ہم، سارا ݙینہہ ٻکریاں چرینام۔ جیڑھے ویلے میں شام کوں گھر ولاں، ٻکریاں دا دودھ ݙوہینام، کھیر ݙوہینام، تے او کھیر پہلے اپݨے اماں ابا کوں پلینام، ول اپݨے ٻالیں کوں پلینام۔ ٻکریاں چریندا چریندا ہک ݙینہوار میں لیٹ تھی ڳیاں، پرے نکل ڳیاں۔ جیڑھے ویلے واپس آیاں، میرے والدین ستے ہوئے ہن۔ اللہ پاک آ، میں ٻکریں دا کھیر ݙوہ کے تے پیالیں چ پا کے پیو ماء دی سراندی کے کھڑ ڳیاں۔ میں آکھے میں او تئیں اپݨے ٻالیں کوں نہ ݙیساں، جے تئیں اپݨے پیو ماء کوں نہ پلاواں۔ اللہ، توں بہتر ڄاݨدا ہیں، تیریاں نظراں میݙے تے ہن۔ ساری رات میں پیریں تے کھڑا رہ ڳیاں تے کھیر دا پیالہ چائی رہ ڳیاں۔ میݙے ٻال میݙے پیریں چ پئے کے روندے رہ ڳئے، لیکن میں اپݨے ٻالیں دے رووݨ دی پرواہ نہیں کیتی۔ میں سوچے میݙی اماں میکوں کھیر پلا کے وݙا کیتے، میں سوچے میݙے ابے میݙی انڳل پکڑ کے میکوں ٹرائے، پہلا حق میݙے پیو ماء دا ہے۔ سویر نال میݙے ابا اماں اٹھن، میں کھیر پیش کیتے میں۔ اللہ جے عمل تیکوں پسند آئے، مہربانی کر پتھر کے نجات ݙے۔ حدیث چندے نے دعا مکائی ہے، تھوڑا جیہاں پتھر ہل پئے، گزر نہ سڳدے ہن، لیکن ݙینہہ تے ٻاہر دی روشنی آوݨ لڳ ڳئی ہے۔ ہاں بھئی ݙوجھا، ہݨ تیݙی واری ہے۔ ایں آکھے اللہ سوہݨیا، میں بڑا بدکار ہم، ہک عورت دے نال میں بدکاری طے کیتی ہے، پیسے ݙیوݨ دے وعدے کیتے ہامی، اوکوں پیسے ضرورت ہن، میں بدکاری دی طلب رکھی ہے، او طے کر ڳئی ہے۔ جیڑھے ویلے وقت آ ڳئے، موقع آ ڳئے، معاہدہ آ ڳئے، جیڑھے ویلے میں اوندے قریب ہویاں، پیسے ݙیوݨ دا وعدہ کر چکا ہم، میں ݙٹھے او دھاڑی مار کے روندی پئی ہے۔ میں کہ تیکوں میں زبردستی تاں نہیں سݙ کے آیا، رووݨ دی کیا وجہ ہے؟ آکھݨ لڳی ہے، وے اللہ دے بندیا، زندگی گزر ڳئی ہے، اڄ تک میں غیر اخلاقی جرم نہیں کیتا، مجبور تھی ڳئی ہامی جو میݙے گھر ٻال بکھے ہن، کھاوݨ دی روٹی کائنا ہئی، میں تیݙے کے پیسے منگݨ آئی ہاں، تیں اپݨا حرام پوݨا چا ݙسائے، بس ایں واسطے پھس ڳئی ہاں۔ ہک پاسے ٻالیں دی بکھ ہئی، ٻئے پاسے میݙی عزت دا مسئلہ۔ میݙے دل خیال ہے، عزت ویندی ہے تے ونڄݨ ݙے، میݙے ٻال بکھے رہون، میں کنے برداشت نہیں ہوندا۔ اللہ پاک جیڑھے ویلے اوں اے ڳالھ کیتی ہے، میں تیݙی رضا دی خاطر اوکوں معاف کر ݙتے میں، پیسے وی ݙے ݙتے میں، جرم وی کائنی میں کیتا۔ اللہ تیکوں پسند ہے، پتھر کے نجات ݙے۔ جیڑھے ویلے دعا مکی ہے، پتھر تھوڑا جیہاں ہل پئے، لیکن بندہ نہ نکل سڳدا۔ ہݨ تریجھے دی واری ہے۔ اوں آکھے پروردگارا، میݙے کے ہک مزدور کم کریندا۔ آ ڳئی ہے ہݨ میݙے موضوع والی ڳالھ۔ میں ہݨ اتھائیں ہی ڳالھ تے زور ݙیواں کہ ماء اوکوں آہدن جیڑھی اپݨے ٻالیں دی بکھ دی خاطر اپݨی عزت دے سودے کرݨ تے تیار تھی ونڄے۔ مار ہیں ماء کوں، کٹ ہیں ماء کوں۔ جیڑھی ماء تیݙی بکھ برداشت نہیں کریندی، اپݨی عزت دے سودے کریندی، ایکوں ماء آہدن۔ جیڑھی اپݨی عزت کوں پیش کر ݙتس، میݙے ٻال بکھے نہ تھیون۔ میں ہݨ کیڑھی کیڑھی ڳالھ تہاݙے سامݨے کھولوں؟ پتہ نہیں کیڑھی جرات ہے تہاݙی، کتنا دلیری ہے۔ کل دا واقعہ ہے، میں آپ ݙٹھے ویڈیو، سکے مامے بھݨیجے کوں برسٹ مار کے مار گھتے، پتہ لڳے جو او زمین دا مطالبہ کریندے ہن۔ چند ݙینہہ پہلے بکھر دا واقعہ ہے، ہک کسی تے نالے دی خاطر لڑائی تھئی ہے، ست بندے مر ڳئے ہکے خاندان دے۔ اوئے خدا دا واسطہ ای وے، کیڑھے پاسے چل پئے ہو؟ کتھاں ڳئن تہاݙیاں ڈگریاں؟ کتھاں ڳئی ہے تہاݙی تعلیم؟ کتھاں ڳئے تہاݙا اسلام؟ گاجر مولی دی طرح کٹی ویندے ہو۔ کیا اے زمیناں تساں اپݨے جہیز اچ تے اپݨے کفن اچ تے اپݨی قبر اچ نال ݙیوݨ واسطے آئے ہو؟ خدارا ظلم کے باز آؤ، اے خدارا ظلم کے باز آؤ۔ دنیا کتھوں دی کتھاں چل پئی ہے، اکھیں تے پٹیاں ٻدھیاں ہوئے۔ اپݨی بھیݨ کوں مار گھتیس، اپݨی بھیݨ دے پتر کوں مار گھتیس، سکے بھݨیجے کوں بھیݨ چڑھدی پئی۔ اوݙو ݙو ترائے سکے بھرا، ہک ابا مر ڳئے، کسی دا نالا اتھائیں پئے۔ اوئے رڑے کھوئے مسلمانو، اے دور مک ڳئے ہن۔ ونڄ کے ݙٹھا کرو، میں اکثر آہدا رہناں، جیڑھے ویلے کوئی بندہ پیسے والا مرے نا تہاݙے علاقے اچ، یا تہاݙے گارڈن ٹاؤن اچ، یا تہاݙے رشتہ داریں اچ، اوئے کہیں ٻئے دے جنازے تے ونڄو نہ ونڄو، پیسے والے دے جنازے تے ڳئے کرو۔ ونڄ کے اوندا منہ ݙٹھا کرو، ول اوندے سڄے کھٻے پاسے ݙٹھے کرو۔ کشے چئی تے نہیں ویندا۔ متاں کوئی مرلہ شرلہ زمین دا نال چئی ویندا۔ اے ماء ہے، اے رشتے ہن جیڑھے اللہ نے بݨائے۔ لکھ زمیناں قربان کراں اپݨی بھیݨ دی عصمت تے، کروڑ وگھے قربان کراں میں اپݨے بھرا دی عزت تے، کئی حصے قربان کراں میں اپݨے رشتہ داریں دی عزت تے۔ اے مسلمانیں والا کم کرو، اے مسلمان کم فرعون والے۔ ذرہ مسئلہ بݨیا، بس چا گھن پسٹل تے پستول، لوگیں دے گھر اجاڑ ݙے، ٻالیں معصومیں کوں یتیم کر ݙے، در در دے اتے لوگیں کوں رلݨ تے مجبور کر ݙے۔ کیا تیݙا اسلام تیکوں ایہا تعلیم ݙیندے؟ کیا تیݙا ظرف تیکوں ایہا تعلیم ݙیندے؟ کیا تیݙا دین تیکوں ایہا تعلیم ݙیندے؟ آہدے اللہ دے نبی، میں مزدور میݙے کے کم کریندا تے اوں آکھے میکوں مزدوری چاہیدی ہے، میݙے گھر دا کم ہے۔ میں کہ نہ نہ، مزدوری شزدوری ہالی کائنی، کم پورا کر۔ تے او شودا ناراض تھی کے لڳا ڳیا۔ میکوں خوف ہے۔ میں اوندی مزدوری دی ٻکری گھدی ہم، پلیندا رہ ڳیا، پلیندا رہ ڳیا۔ ٻی تھئی ہے، ٻی تھئی ہے، ٻی، پنج ست ٻکریاں تھی ڳن، اوندی مزدوری اڄاں۔ ول ہک چرواہا ہے، کوئی غلام مل گھدم، اوندی ڈیوٹی لائی ہے۔ تے انہیں ٻکریاں کوں تائیں چراوݨے۔ کجھ عرصے دے بعد مزدور کوں پیسے غرض ہوئن، واپس آ کے آہدے، یار اگر تھی سڳے میݙی مزدوری ودی ہے، او وی واپس کر۔ تے اللہ، میں او سارا ٻکریں دا اجڑ تے نال چرواہا، سب شے میں مزدور کوں ولا ݙتی ہئی۔ اوں آکھیا، میݙے نال مذاق نہ کر، میݙی جیڑھی مزدوری ہے اوہا ݙے۔ اوں آکھیا، میں مرݨا وی ہے، میں مرݨا وی ہے۔ اے مزدوری تیݙی دیاں ٻکریاں بݨیاں کھڑن، اے چرواہا تیݙے ٻکریاں کے مل گھدام، اے سارا مال تیݙا ہے۔ اللہ، جے مزدور دی مزدوری ݙیوݨ والا عمل تیکوں پسند آئے تے پتھر کے بچا چھوڑ۔ میرے نبی پاک نے فرمائے، ہتھ پھیرݨ دی دیر آئی، دعا مکاوݨ دی دیر آئی، اللہ پاک دی رحمت دا دھکا لڳا تے پتھر ٻاہر آ پئے، پتھر تلے ڈھاندا ڈھہہ پئے، رستہ کھل ڳئے۔ اللہ انہاں دیاں دعاواں رد نہیں کریندا جیڑھے مزدوریں کوں راضی رکھدے، جیڑھے مزدوریں دے حق ݙیندے۔ توں لکھاں پتی، تیݙے ہزار 1500 نال تیکوں کیڑھی کمی آندی ہے یار؟ 500 زیادہ ݙے چھوڑیا کر۔ اللہ دی قسم ہے، انہاں دی برکت نال تے سارے کم چلدے پئے۔ لیبر کوں اپݨا ٻال سمجھ، اپݨے گھر دا حصہ سمجھ۔ اے میرے نبی دی حدیث ہے۔ قرآن اچ آندے کہ موسیٰ علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے سفر کریندے، کریندے، کریندے مدین دے کنویں تے پہنچن، اتھاں بیبیاں کھڑیاں ٻکریاں دا اجڑ چھکی، انہیں کوں پاݨی پلائے نے۔ کیا کیتے نے؟ پاݨی پلائے نے۔ ولا ہک پاسوں درخت دی ٹیک لڳن، آہدن، اللہ، اللہ سئیاں، او اللہ سئیاں، اے چلو اڳے پچھے تے نہ سہی، ہݨ میݙا حق ہے، میں مزدوری کیتی ہے، میں مزدوری کیتی ہے، تیݙے بندیاں دے اجڑ کوں پاݨی پلائے می، اللہ میکوں ٹکر چاہیدا ہے، میکوں میݙا بدلہ چاہیدا ہے۔ اللہ میں مزدوری کیتی ہے، اے نیکی کیتی ہے، میݙا بدلہ چاہیدا ہے۔ اللہ دے ول اے دعا ٻیٹھے کریندے ہن موسیٰ علیہ الصلوٰۃ والسلام۔ تے اساں وت ایݙو شعیب دے دل اچ ڳالھ پاتی، اوں اپݨی دھی کوں آکھیا، ونڄ، جیڑھا بندہ تہاݙے اجڑ کوں پاݨی پلائیسی نا، متاں ٻیٹھا ہووے ساݙا۔ اوں آکھیا، ابا جی، او پچھن تاں میں کیا آکھاں؟ قرآن آہدے، آکھیا نہیں، اگر او پچھے تاں توں آکھیں، ابا سݙیندا پئے، او آہدا پئے، جیڑھا کم کیتئی، ساݙے اجڑ کوں پاݨی پلائی، اساں اینجھے بندے نہیں، آ تیکوں اساں ایندی مزدوری ݙیوں۔ آ اساں تیکوں کیا ݙیوں؟ مزدوری ݙیوں۔ إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا۔ آ تیکوں اساں مزدوری ݙیوں۔ اللہ قرآن اچ آہدے، ول موسیٰ علیہ السلام آئے، شعیب نبی نے اپݨی بیٹی دا رشتہ ݙتا، انہیں مزید 8، 10 سال اتھاں کم کیتا۔ آکھݨ دا مقصد ہے، مزدوریں دا ہک بندہ حق ݙیوݨ دی کوشش اچ ہے، ٻیا بندہ حق کر کے اللہ کے محنت دا بدلہ منگݨ دی کوشش اچ ہے۔ رجل انطلق إلى خالد بن الوليد فقل له، ونڄ کے اوکوں آکھو، کیا آکھو؟ إن رسول الله يأمرك، اللہ دے رسول حکم ݙیندے پئے۔ خالد، اللہ دے رسول حکم ݙیندے پئے۔ اڄ دے بعد، اڄ دے بعد، لا تقتلن ذرية ولا أسيفا۔ اڄ دے بعد جتنی مرضی کافریں نال جنگ کریں، میں نبی دا حکم ہے، اوں جنگ اچ کافریں دی طرفوں اگر ٻال ہوون، ٻالیں کوں ہتھ نہ پیا لاویں تے قتل نہ پیا کریں۔ جے اوں جنگ اچ کافریں دی طرفوں مزدور ہوون تے انہاں کوں وی ہتھ نہ پیا لاویں، قتل نہ پیا کریں۔ مزدوریں کوں قتل نہ کریں۔ اللہ دے نبی، او کافر، نہ کریں۔ میں آمنہ دے لال دا حکم، مزدور کوں قتل نہ کریں۔ خبردار، میں خالد بن ولید کوں نبی دا حکم ہے۔ خبردار، تساں کتھائیں مزدور کوں ݙیکھ کے قتل کیتا، نہیں کرݨا، ٻال کوں وی نہیں کرݨا، مزدور۔ اوں توں بعد صحابہ جݙاں جنگ لڑدے ہن، مجال ہے جو قتل کرن؟ نو، نو، بالکل۔ ہیں واسطے اللہ نے اے باتاں سمجھائن، میرے نبی پاک نے اے باتاں سمجھائن۔ چونکہ اڄ یکم مئی ہے، مزدور ڈے، لیبر ڈے، لیکن اساں مزدوریں نال رویہ ساݙا کیا ہے، ایندے اتے غور کرنا چاہیے۔ اور اڳلی بات، مزدوریں دا ساݙے نال رویہ کیا ہے، اوندے اتے مزدوریں کوں غور کرنا چاہیے۔ مخلص تھی کے، مخلص تھی کے کم کرن، اپݨی ڈیوٹی کوں ڈیوٹی سمجھن، چوری نہ کرن کم دی، خیانت نہ کرن اپݨے مالک نال، ورنہ بربادی۔ حضرت بلال حبشی رضی اللہ عنہ کوں امیہ جیڑھے ویلے کوڑے مریندا پیا، بلال امیہ دا مزدور ہا، نوکر ہا، غلام ہا، مزدور ہا۔ اللہ نے فرمایا، میرے نبی، ایکوں پتھر نہ جھلݨ ݙیو، پیسے بھر کے مل گھنو، آزاد کراؤ۔ اللہ نہیں چاہندا مزدور نال زیادتی تھیوے۔ صدیق اکبر پیسے چا کے ڳئے، بلال کوں مل گھدا۔ میرا اللہ اتنا عرش تے خوش تھیا، اللہ نے قرآن دی آیت نازل کیتی، فرمایا، میرا سوہݨا، اڄ صدیق نے میں رب کوں راضی کیتے، آکھو صدیق کوں، قیامت آلے میں اللہ تیکوں راضی کریساں۔ مزدور کوں آزاد کرائیں، میکوں راضی کر ݙتا۔ مزدور کوں پتھر کے، مزدور کوں تتی ریت کے آزاد کرائیں۔ صدیق اکبر دی بیٹی حضرت سیدہ عائشہ صدیقہ تے بہتان لڳا ہا۔ بہتان لاوݨ آلیاں اچ مسطح بن اثاثہ وی ہا۔ ہا مسلمان، لیکن غریب ہا، مزدوری کرݨ۔ صدیق اکبر فرمایا، میکوں ݙکھ تھئے، اللہ دی قسم ہے، میں مسطح نال تعاون نہ کریساں، اڄ دے بعد ایندے متھے ہی نہ لڳساں۔ اللہ نے قرآن اچ فرمائے، میرا سوہݨا، صدیق کوں آکھو، تیݙے کے غلطی تھیوے، کیا توں نہ چاہسیں میں تیکوں معاف کراں؟ توں مسطح کوں معاف کر ݙے، غریب آدمی ہے، مزدور ہے، مزدور دا نہ راشن بند کر، نہ اوندے نال ناراض تھی۔ جے کوئی مزدور نال زمین تے ایویں کرے، میں اللہ کوں چنڳا نہیں لڳدا۔ ݙیوݨ جاری کرو۔ مسطح بن اثاثہ کوں صدیق اکبر نے تعاون شروع کر ݙتا۔ میرے نبی سئیں گزردے پئے ہن، ہک مالک اپݨے مزدور کوں کوڑے ماری پیا، کنڈ اوندی رتی لال کیتی پیا۔ میرے نبی فرمایا، خدا دا خوف کر، خدا دا خوف کر، جے توں ایندا مالک ہیں، تیݙا وی کوئی مالک ہے۔ متاں تیکوں جہنم دے کوڑے لڳن۔ ایویں کوڑا سٹے سی، ݙریے، کمپیے۔ آہدے اللہ دے نبی گواہ تھی ونڄو، میں ایکوں اڄ آزاد پیا کراں۔ اے میݙے کے رہوے ہی نہ، اگر اے ریہا تے ہو سڳدے میں غلطی کر کے رب کوں ناراض کر کھڑاں۔ ایں واسطے چوتھے درجے والے، غریب تر، جیڑھے ساݙی جتی دی، ساݙی گاݙی دی، ساݙی گاݙی دی پھوت پھات بݨیندن، ساݙے کپڑے استری کرن۔ اگر او نہ ہوون تے گودا گودے گیری بݨا ہی نہیں سڳدا۔ مزدور کڈھ سٹو، تساں گودے گیری ݙکھاؤ میکوں۔ دھوبی کوں کڈھ سٹو اپݨی زندگی وچوں، موچی کوں کڈھ سٹو، درزی کوں کڈھ سٹو، نکے نکے کم کرݨ والے کڈھو، گودے گیری کیویں تھیسی؟ انہیں دا احترام ضروری ہے، انہیں دے حقوق ضروری ہے، انہیں نال مسکرا کے ملݨا ضروری ہے، انہیں دا خیال کرݨا ضروری ہے۔ آخری بات تے میݙا سلام، جوان دا ناں ہے حضرت مبارک۔ کیا ناں ہے؟ حضرت۔ مزدور جیہاں بندہ ہے، مزدوری ڳولا، وے تیݙے کول مزدوری دی ہے کوئی گنجائش؟ تیݙے کے ہے وے گنجائش؟ تیݙے کے ہے وے؟ پچھدا پچھدا ہک بندے کے ڳئے، اوں آکھے جی ہاں میݙے کے۔ اوں آکھے کیا؟ اے اناریں دے باغات ہن، تے اتھاں کھڑ تے کم شم کر، ڈیوٹی کر۔ اوں آکھے حاضر سئیں۔ کیا گھنسیں؟ اوں آکھے ٹائم the ٹکر مل ونڄے کافی۔ کوئی پچھوں ٹبر خاں؟ اوں آکھے کوئی کائنی، ٻس میں کلھا۔ انہاں آکھیا، اچھا اناریں دا باغ ہئی، شاباش کم کر۔ کم کریندا رہ ڳیا، کریندا رہ ڳیا، 6 مہینے گزرے، سال گزرے، 2 سال گزرے، مالک آئے، گودا آئے، آ کے ٻہہ ڳئے۔ اوں آکھیا، مبارک یار، کوئی چنڳے چنڳے پھل تروڑ انار دے، اڄ جوس تے پلائے۔ جوس بݨ کے آ، پیوݨ۔ او اے تاں کھٹا ہے، جلدی کر کوئی مٹھا بݨا۔ او ڳئے ٻئے تروڑ آئے، جوس بݨ ڳئے، پیتے۔ او اے تاں کھٹا ہے، جلدی کوئی مٹھا ڳولا۔ او ڳئے تریجھی واری، او اے تاں کھٹا ہے۔ کاوڑ کر کے آکھیس، مبارک، تیکوں اتی سال تھی ڳئن، اڄ تک تیکوں نہیں پتہ لڳا مٹھا کیڑھا ہے، کھٹا کیڑھا ہے؟ اوں آکھے، گودا معذرت، تساں میݙے ذمے لایا، ایندا پاݨی شاݨی سنبھالی رکھیں، صفائی شفائی سنبھالی رکھیں۔ اڄ تریجھا سال ہے، میں قسم چا کے آہداں، کہیں پھل کوں تروڑ کے میں چیک نہیں کیتا، کھٹا کیڑھا ہے تے مٹھا کیڑھا ہے۔ اے مزدور ہا۔ جوان جو اٹھے، گھر والے کوں آکھیس، وے بیٹی دا رشتہ ڳولیندے ودے ہاسے، کوئی سنجوک والا تے دیندار۔ اے جیڑھا ساݙا مبارک نامی بندہ ہے نا، ایندے نال دا کوئی بندہ کائنی۔ اوں آکھیا، کتھوں دا ہے؟ کوئی پتہ نہیں۔ خاندان؟ کوئی پتہ نہیں۔ نسب؟ کوئی پتہ نہیں۔ آمدنی؟ مزدور ہے، سادہ مزدور ہے۔ بس دیندار بݨے۔ اوں آکھے، ہا ہے۔ آپ گھدی آئے اپݨی بیٹی کوں، نال آلے رشتہ دار ݙو گواہ، نکاح چا پڑھائیس، اتھائیں گھر بݨا ݙتس، وسدا رہ ڳئے گھر۔ اللہ نے گھر اچ بیٹا ݙتے، جیندا ناں رکھے نے عبداللہ بن مبارک۔ عبداللہ، اڄ تساں علماء کے پچھو، دیوبند علماء کے، بریلوی علماء کے، اہل حدیث علماء کے، پڑھے لکھے کے پچھو، ساری دنیا عبداللہ بن مبارک کوں محدث دے ناں نال یاد کریندے۔ ٻہوں وݙے محدث۔ اوئے مزدور دا خیال کرو، مزدور وی انسان ہوندن۔ اوئے جنہیں دے ہتھیں تے چھالے پئے ودے ہوندن، مزدور ہوندن۔ کڑکدے ݙوپہر جون دی گرمی ہے، جیڑھا پیریں تے سر کے پدھرو پاݨی تھیا کھڑا ہووے، ایکوں مزدور۔ جیڑھا سر دے اتے تغاریاں چا کے اپݨے ٻالیں دیاں فیساں کمیندا کھڑا ہووے، ایکوں مزدور آکھ۔ ایندے نال اوکھا تھی کے نہ الایا کر، ایکوں پیار ݙتا کر۔ اے اسلام دا حصہ ہے، معاشرے دا حصہ ہے۔ جیڑھے دین اور جیڑھے مذہب نے چھوٹے طبقے دے لوگیں دی اتنا حیثیت ݙسی ہے، اوں وݙے طبقے دے لوگیں دا کتنا وقار اور مقام ݙسیا ہوسی۔ پڑھو اسلام کوں، پڑھو اسلام کوں، ہک ݙوجھے دے حقوق کوں پڑھو۔ جلے حقوق کوں پڑھسوں، کوئی قاتل نہ راہسی، کوئی ظالم نہ راہسی، کوئی حق کھاوݨ والا نہ راہسی، کوئی شرابی نہ راہسی۔ اگر کہیں مزدور دی اڄاں تک مزدوری کھادی ودے ہو، خدارا واپس کر ݙیو۔ اگر کہیں مزدور دی دل آزاری کیتی ودے ہو، خدارا معافی منگ گھنو۔ اگر کہیں مزدور کوں ݙکھائی ودے ہو، خدارا راضی کر گھنو۔ 1 مئی لیبر ڈے، مزدور ڈے، قرآن و حدیث دا پیغام ہے کہ مزدور کوں اپݨی زندگی دا جز تے حصہ سمجھیسیں، اللہ تیکوں برکت وی ݙیسی، اللہ رحمت وی ݙیسی۔ اگر تیں پٹھیاں اکھیں ݙٹھاں، متھے تے تیور پاتو، تیݙا حشر اوہو تھیسی جیڑھا فرعون دا تھیا ہا۔ اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ۔